Bismillahirrahmanirrahim, salam alaikum. Calculer des longueurs en utilisant le théorème de Pythagore. إذا في هذه الحصة غنتعرفوا على لو تيوريم دو بيثاغور مبرهنة فيثاغورس وغنشوفوا التطبيق ديالها في الحساب ديال الأطوال. عندنا 3 زيكزيسيس وقبل ما نمروا للحل ديال لي زيكزيسيس نذكروا بهذه المبرهنة. Soit abaisser un triangle, donc quelconque. Si ABC est un triangle rectangle en A, يعني في حالة ما إذا كان هذا التريانجل rectangle يعني قائم الزاوية, alors on obtient une égalité avec les 3 côtés de ce triangle. Donc AB plus AC, كتلاحظوا AB و AC هما les longueurs ou bien les côtés de l'angle droit و BC هو le plus grand côté في هذا التريانجل. كتلاحظوا هنا الا خلينا ليغاليتي بهذه الطريقه هذه سيتي اون غروند ايرور. شحال من واحد كيستعملها باسكو كنعرفوا بان لا سوم دو دو كوتي دون ان تريانجل اي توجور بلو غران كو لو ترويزيام كوتي. دونك ما يمكنش يكون عندنا ليغاليتي بهذه الطريقه, مي بيثاغور كيقدم لنا ليغاليتي افيك لو كاري. في لو كاري كتكون عندنا صحيحه. دونك شنو خصنا نحترمو هنا؟ نحترمو ان في هذا لو مومبر في هذا الطرف اللي فيه لاديسيون ضروري يكون عندنا لي كوتي دو لونغل دغوا, يعني ديال هذه الزاويه القائمه, وفي لو دوزيام كوتي كيكون عندنا لو بلي غران كوتي اللي كيتسمى ايضا اللي عند الاسم ديالو اللي هو ليبوتينوز. فوالا نرجعوا الان الحل ديال ليكزيرسيس 1. دونك عندنا او اف جي est un triangle rectangle en E وعطاونا دي ميزور او اف et اف جي. كالكولي اف جي puis donner une valeur approchée. دونك قبل ما ناخذوا الحل غادي نوضعوا هاد لي ميزور, نوضعوهم على الشكل ديالنا باش يساعدنا في الحل. فوالا دونك كالكولي اف جي هي هذه. Donc on a le triangle est rectangle, donc on peut utiliser le théorème de Pythagore puisque le triangle est rectangle. Alors le triangle EFG est rectangle en E, alors d'après le théorème de Pythagore كنحصلوا على هذه l'égalité ونتحققوا واش فعلا صحيحه. نتحققوا بان في هذا لو مومبر ديال لاديسيون خص هادو يكونوا لي لونغور ديال لونغل دغوا, يعني كيكونوا الاضلاع ديال الزاويه القائمه. فوالا عندنا لونغل دغوا هي هذه. سي لونغور هما او اف et EG هما اللي عندنا هنا في l'addition. Voilà. Donc on passe maintenant à remplacer ces longueurs par leurs valeurs. 4 au carré et 6 au carré. وكنحسبوا كنحصلوا على 52. Donc عندنا FG au carré c'est 52 avec le carré. حنا ما بغيناش avec le carré, بغينا 100 carré. Alors FG 100 carré égale à la racine carrée de 52 et on peut simplifier et on obtient 2 fois la racine carrée de 13. Voilà, c'est une valeur exacte. باش نمروا la valeur approchée, bien sûr غنستعملوا la calculette ديالنا, نستعملوا الآلة الحاسبة وغنستعملوا ديك لا توش ديال لو راديكال وناخذوا 52 وكنحصلوا على 7.21. دونك la valeur الاولى c'est une valeur exacte مضبوطه, و la valeur الثانيه c'est une valeur approchée. bien sûr من خلينا حنا la valeur approchée لانه هما اللي طلبوها لينا في الكيستيون. بون نمشيو الان ليكزيرسيس 2. دونك كتلاحظوا هنا في هذا ليكزيرسيس عطاونا دو كوتي اللي هما لي كوتي ديال لونغل دغوا, وحنا لقينا لي بوتينوز يعني لو ترويزيام كوتي. دونك نمشيو ليكزيرسيس 2. لا ميم شوز عطاونا ان تريانجل ريكتانجل وعطاونا دي ميزور. بنفس الطريقه غادي نوضعوا هاد لي ميزور على الشكل. فوالا دونك لو كوتي اللي كنقلبوا عليه هو ام اف, و puisque le triangle est rectangle alors on peut يعني on va appliquer le théorème de Pythagore. Voilà, rectangle en M. Alors, d'après le théorème de Pythagore, quand on a l'égalité, toujours ME et MF, toujours ce sont les longueurs de l'angle droit, MF et ME. Voilà, MF et voilà ME. Au l'autre membre, c'est EF. كاين واحد ليرور كاين اللي كيوضح لنا توجور كيسحب لك خصنا نوضعوا داك يعني لا لونغور اللي كنقلبوا عليها. حنا كنقلبوا على ام اف, ما يمكن ما نوضعوهاش هنايا ونديروا هنا لاديسيون. دونك خصنا نحترموا لي كونديسيون دو بيثاغور. دونك بنفس الطريقه غادي نحاولوا نعوضوا. فوالا et après mf au carré égale à 33, c'est 36 moins 3.
alors MF 100 carré égale à la racine carrée de 33. وكتلاحظوا هنا ما طلبوش لينا une valeur approchée, donc on a la valeur. Passons maintenant à l'exercice 3. Donc on a la figure, on a H, le projeté orthogonal de E sur FG, sur la droite FG, voilà, on a des mesures. La même chose, on a les mesures à la figure d'Elna. Alors, dans l'exercice, on veut calculer EG, اللي هي أمامكم. واش ممكن نستعملوا le triangle EFG? Bien sûr non, parce que le triangle n'est pas un triangle rectangle. ما عارفينش واش هو rectangle, donc on ne peut pas utiliser le théorème de Pythagore dans le triangle EFG. Donc خصنا نقلبوا على un autre triangle اللي هو rectangle وكيحتوي على EG. إلا كتلاحظوا هو هذا le triangle EHG. وهذا le triangle هذا c'est rectangle اللي هو rectangle en point H. Voilà. كنقولوا داك الرمز ديال التعامد. Mais est-ce qu'on peut calculer واش نقدروا نحسبوا هنا EG? Bien sûr non, parce que EH inconnu حتى هو ما كنعرفوش EH. و HG كنعرفوها سي 16 parce que c'est 25 moins 9, mais OH ما كنعرفوهاش. دونك خصنا اول حاجه نمشيو نحسبوا OH. و OH باش نحسبوها غادي نستعملوا هذا لو تريونغل EFH اللي هو سان تريونغل ريكتانغل en H pardon كيمكن لنا نحسبوها. دونك تو دابور اون فا كالكولي OH ومن بعد عاد نرجعوا لهذا لو تريونغل ونحسبوا OG. دونك فوالا. Donc, on va utiliser le triangle EFH, هذا اللي هو صغير هنا. La même chose, نكتبوا l'égalité de Pythagore بنفس الطريقة. وغادي on va remplacer et on obtient HE au carré égale à 144. Alors, HE égale à la racine de 144 égale à 12. Maintenant, on va passer à calculer EG. يعني غادي نرجعوا الآن للكيستيون ديالنا باش نحسبوا EG. Voilà, donc on va utiliser le triangle EGH, اللي هو هذا EGH. Rectangle en H. Donc, alors d'après le théorème de Pythagore, toujours, on obtient cette égalité. HE au carré, l'angle droit, et HG, les côtés de l'angle droit, égale à EG. Et on remplace, voilà, HE, c'est déjà calculé, c'est 12. HG سي 16. كيفاش يمكن لنا حسبناها هنايا؟ كيمكن لنا نلاحظوا بان HG هي هذه HG c'est égal à 25 moins 9, c'est-à-dire donc HG égale à 25 moins 9 qui est égal à 16. Voilà, donc et après on calcule, on obtient 400. EG carré égale à 400. Alors EG égale à la racine de 400 égale à 20. Voilà, كنكملوا les 3 exercices. وفي فيديو اخر غادي نحاولوا ناخذوا la réciproque